پاݨی کوں ہلے کتنی دیر ہے؟ ݙیکھ، رڑھیں ساریاں سک ڳیاں ہوئیاں۔ بھائی، ایں گھنٹے کھن دے بعد پاݨی آ ویسی جناب، ناراض نہ تھیو۔ اتھاں ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ آؤ سئیں جلال صاحب، ٻہو، ٻہو۔ بجلی آندی پئی ہے، میں گھنٹے تائیں آوݨی ہے، میں فون کیتے، بجلی آ ویسی۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کوئی روٹی موٹی دا انتظام کر۔ روٹی ہے، کھڑ۔ یا پہلے موبائل نہ، نہ، کھڑ، حافظ دی کال آ ڳئی، کھڑ، کھڑ، ہک منٹ۔ حافظ ہوٹل والا؟ حافظ جیڑھا ہے۔ السلام علیکم۔ کیشے کیشے پکی پئی ہے؟ ݙسو سئیں۔ سموسے۔ سموسے۔ پکوڑے۔ جناب، پکوڑے وی ہوون۔ وݙا گوشت۔ کتے دا وݙا گوشت، ٹھلا گوشت ہووے۔ ٹھلا۔ ٻیا برگر۔ برگر، برگر گھدی آویں تک پتہ ہے آپ کو۔ ٻیا چاول۔ چاول، ایویں ہن بریانی آ، گوشت ہووے۔ گوشت تے بریانی والے۔ بریانی والے چاول ہوون۔ مٹھے وی نال ہوون پئے۔ مٹھے وی نال ہوون پئے۔ تے بھائی، ٹھیک ہے حافظ صاحب، وݙی بوتل۔ اللہ حافظ، حافظ صاحب، ٹھیک ہے۔ لکھ دی لعنت آئی، ݙیکھ میں اتنا آکھ آکھ، اتنا یاد کیتے، میں دماغ تے زور ݙتے، میں تے اللہ حافظ ہے، ایویں بس ایہو کیتی ٻیٹھا میں۔ حافظ ہے، ہوٹل والا تاں نہیں۔ پتہ ہے تے میں کوئی آکھیا چاہے ہوئے۔ تساں جو میں آکھیا متاں ناراض تھی پوو۔ اچھا، ٻئی ڳالھ سچ ہے؟ جی، کیڑھی سئیں؟ آکھیا سی ڳاوݨ والی توں اکیڈمی سݨیا سے کہیں کنے داخلہ جی جناب، میں ڳاوݨ والی فیکٹری، کالج وچ داخلہ گھدی کھڑا۔ اچھا۔ جی ہاں۔ ویندا رہنے؟ جی ہاں، سبھائیں کے ونڄݨے سے تیاری کیتی پئے ہیں۔ سبھائیں کنے گانے شانے آندے ہن؟ جی ہاں جناب، آون ساکوں گانے آون۔ تے سݨا تے سہی کوئی چنڳا۔ سݨاواں؟ چنڳا ہووے۔ سݨا ݙیندے جناب۔ پتہ لڳ پوندے۔ سݨائے سئیں۔ سݨاؤ؟ سݨاؤ۔ میں ستی پئی نوں جڳایا ماہی۔ ایں کنے کوئی چنڳا نہیں وی آندا۔ بس ستی پئی کوں صرف آکھی نہ، ہݨ کوئی ٻیا چنڳا آندے سݨا نہ تے بس۔ سݨا ݙیندے جناب۔ میں ستی پئی نوں اوئے ٻیا کوئی ستی پئی کوں چھوڑ توں۔ ستی پئی کنے کوئی ٻیا تاں کوئی چنڳا نہیں گانا آندا، بس ستی پئی کوں کڈھ ݙے۔ چٹا چھوہر اے، چھوہر چھوہر اے، میں ستی پئی نوں جڳایا ماہی۔ ستی پئی کوں توں نہ جڳا، ایکوں گانے چوں کڈھ چھوڑ، اے آکھ نہ ستی پئی کوں، کوئی ٻیا آکھ۔ اچھا جناب، ٻیا سݨائیندے ہیں جناب۔ یا بس ایہو ہی کو ستی پئی اتھاں سکھینن۔ نہ، میکوں وݙے گانے آندن۔ ہاں، پچھے سݨا۔ سݨیندے، سݨا ݙیندے۔ میں ستی پئی نوں او کوئی ٻیا، ستی پئی دی ایسی دی تیسی۔ جناب، گانا چنڳا ہے؟ چنڳا ہے؟ ہاں۔ ہاں۔ میں ستی، اچھا سئیں، سݨیندے کھڑو۔ چٹا چھوہر اے، چھوہر چھوہر اے، میں ستی پئی نوں جڳایا۔ ستی پئی کوں کڈھ۔ اے کوئی ٻیا تیکوں نہیں آندا، ہکو ستی پئی ہے۔ اچھا، سݨا ݙیندا جناب۔ ماڑا ہووے یار گلہ نہیں کریندا، سڄݨاں دے بارے برا نہیں سچیندا۔ میں ستی پئی نوں ستی پئی کتھوں آ ڳئی ہے؟ ستی پئی۔ چاہے بس ستی پئی ہے تو ستی پئی ہے، اوکوں اٹھا نہ توں۔ جلدی کر، کوئی ٻیا گانا۔ میں ستی پئی کوں اٹھا، میں چیک کیتے، میں غریب کوں اٹھا میں چا۔ بس اوکوں نہ اٹھا، سمݨ ݙے، غریب دی نیندر برباد نہ کر۔ وݙا ستی پئی والا، کوئی آندی تے سݨا بس میں۔ بس کالج داخلہ کیتی کھڑے وے نا۔ میں غریب کوں اٹھائے چا، تیکوں چاہ تھی پئے۔ او با غریب کوں توں نہ اٹھا، کوئی آندی تے سݨا، نہ تاں چخے تھی۔ تے ونڄ ݙیکھ، کوئی بجلی آئی ہے؟ کوئی روکے ودا، کوئی بھاویں ٹوکے ودا، میں ستی پئی نوں جڳایا۔ ستی پئی کتھوں آ ڳئی ہے؟ ستی پئی تیکوں آکھیا میں ستی پئی نہ آوے، بس اتھاں زبان تے ݙتے۔ اچھا سئیں جناب، آخری دفعہ سݨیندے پئے تاں گانا۔ سݨاؤ؟ سݨاؤ۔ ماڑا ہووے یار گلہ نہیں کریندا، سڄݨاں دے بارے برا نہیں سچیندا۔ میں ستی پئی نوں جگایا ماہی، میں ستی پئی نوں جگایا ماہی۔